بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ اے میݙا یار ہے، میݙا چاچا ہے، میݙا بزرگ ہے۔ اے انہاں دا دیرہ ہے، اتھاں آیوں اساں انہاں نال بٹ شٹ مارݨ۔ اڄ وت کجھ وکھریاں ڳالھیں بزرگ کنے پچھسوں، سݨسوں، تہاکوں سݨویسوں۔ پراݨے زمانے دیاں جیڑھیاں ڳالھیں ہن نا، او اڄ دی نویں نسل کوں وکھریاں لڳدن۔ تے وکھری ڳالھ دے اتے وکھری ڳالھ ہی کرݨی چاہیدی ہے، میݙا خیال ہے۔ میں ہیں واسطے آندا، انہاں نال وقت گزرنا۔ اے کافی قیمتی جوان ہن، پراݨے بزرگ ہن۔ اے اوں ویلے دیاں ڳالھیں ݙسیندن جیڑھیاں ساکوں اڄ عجیب و غریب لڳدن۔ ہݨ انہیں دے نال کچہری کرݨ، اوہے ڳالھیں جیڑھیاں ہن وکھریاں، تازیاں، پراݨیاں، او تہاکوں سݨویندوں۔ میں چاچے کنوں خاص طور دے اتے اڄ دے نوجوان اور اوں دور دے نوجوان ٻال خاص کر، جینکوں چھوہر چھٹیکا آہدو، او کیا کریندے ہن، او اساں اڄ بزرگ کنوں پچھسوں۔ چاچا سئیں، اوں ویلے دے بزرگ، اے نوجوان، جی ہاں۔ کیا مطلب ہے انہاں دیاں سرگرمیاں ہوندیاں ہن، کیا کم کریندے ہن؟ ہر شخص دا طاقت دا خیال ہوندا ہا۔ جی ہاں۔ ٻیلی اساں کہیں نال نلی ٻہوں، پنجری چاؤں، وٹا چاؤں، کوئی کھیݙ کھیݙوں جتھاں ساݙا ناں پیدا تھیوے۔ صحیح ہے۔ جان اپݨی کوں بندے اڳیں بچیندے ہن۔ ہݨ تے جو موبائل دی کھیݙ لڳے ٻیٹھن، یقین کریں ونڄ جو ٻہیں۔ ہاں۔ خار آندی ہے کہیں کنے ونڄو سی، او موبائل نال کھیݙدا پئے، آوݨ والے دا خیال ہی کائنی جو کیا پیا کریندے۔ چھی بندے جو ٻیٹھن نا، او چھی اپݨے اپݨے موبائل لڳے پئن۔ نہ تے جیندا موبائل ہے، او موبائل دی کھیݙ لڳا ٻیٹھے، باقی بے چس تھیا ٻیٹھے، ہاں، ونڄݨ والا بے چس تھیا ٻیٹھے۔ صحیح ڳالھ ہے۔ اوں ویلے مطلب اے تہاݙے دور وچ خاص کر تساں تے کوئی آخر بچپن وچ کھیݙاں کھیݙے ہوسو کیا؟ اچھا، اوں ویلے مالھے ہوندے ہن، او کھڑے کریندے ہاسے، ٻیلی فلانا مالھا کھڑا کر ڳئے۔ اچھا، او میں ݙسی ونڄاں، مالھا ہوندا ہک لکڑی دا وݙا ٹکڑا، جیویں اے کھڑے نا، اے وسیم خان ݙکھلاویں ذرا۔ اے ایہو جیہاں گول ہک ٹکڑا ہوندا، اونکوں زمین دے وچ جیڑھے وٹے تھیندے ہن، ݙیل تھیندے ہن، انہیں کوں بھنݨ واسطے استعمال، اونکوں سݙیندے ہن مالھا۔ ہݨ لکڑی دا ہک ٹکڑا ہووے نا 8 فٹ دا، اونکوں ݙاند چھکیندے ہن کھیت دے وچ۔ ہونکوں کھڑا کرݨ چاچا ہوریں مالھا او چیز ہے بیسک۔ اچھا سئیں، مالھا ہونا۔ طاقت دا اظہار تھیندا ہا۔ طاقت دا اظہار تھیندا۔ ہک مالھا پیا ماݨکے دے نال۔ جی ہاں۔ او کہیں نہ چٻدا ہا۔ شادی تھئی ہے بزداریں بدراؤ والیاں دی۔ ہاں۔ یار شوق ہوندے ہن زور لاوݨ دے، میݙا بھرا جمال بیسی تے افضل۔ ہاں۔ ڳئن شادی تے۔ ٹھیک ہے۔ تے نلیاں ٻیٹھن رات ساری تماشا کیتے نے۔ ولیں جلے ہن جلے مالھا کھڑا کوئی نہیں کر سڳدا، مالھا کھڑا کیتے ضرور۔ او تلوں کوں قلعہ ہوندا ہا۔ اے مالھا کھڑا کر کھڑا نے۔ کھڑا کیتی تے کھڑا ہی آئے۔ ٹھیک ہے۔ فجر کوں اٹھن جلے مالھا تے کہیں کھڑا نہ، نہ ہا کوئی امدا زور مالھے تے آن لینا باری ہا۔ ہاں۔ اے کون کر ڳیا؟ تے پچھے ڳلیندے رہ ڳئن، چیکیں پتہ لڳا جماعت افضل ہے، انہیں کھڑا کیتے۔ اچھا، مطلب ہݨ تساں اے آہدے وے شادیاں ہݨ ہی تھیندیاں۔ جی ہاں۔ ہݨ تے اے ناچ گانے لورنیاں آیاں کھڑیاں، ڳویے آئے ٻیٹھن۔ بندے دا ونڄݨ دا۔ ہاں، بندے۔ ہاں۔ تساں اے ݙسیندے وے کہ اوں ویلے مطلب اے نلی ہوندی ہئی۔ اس قسم دے کم ہوندے ہن شادی۔ ادا میں تیکوں ڳالھ ہوا تیکوں ݙسی تھا، میں کہ سوتر دی شادی تھئی ہے۔ ہاں۔ سݨدے تاں ہر کوئی سݨے پیا۔ جی ہاں۔ کہیں دی ذال دے کولوں نہیں ڳیا۔ بندے آکھیا، کیا ہے نامراد کوں؟ میں کوں آکھیا، پچھ، پچھ۔ ادا کلیریں دی شادی ہے، نلی ٻہسوں پچھے سا۔ گڈ۔ مطلب اے، او آپ کوں بچا کے رکھی کھڑا۔ بچا کے رکھی کھڑا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اڄ تاں ماشاءاللہ بندہ بچدا نہیں، اڳے رکھنے تے گھر تائیں خیر نال نہ جلے۔ ہاں، صحیح ڳالھ ہے۔ اچھا، اے جیڑھے لوگ نلی ٻہندے ہن، ہاں۔ اوں ویلے تے کوئی نامی گرامی ناں؟ انہیں دے وچ حاجی ماݨا ہا۔ اچھا۔ بس ہے واہ، محمد علی حیران ہا، کوٹو ٹھمبر ہا۔ ٹھیک ہے۔ حاجی فقیر ݙاڈھا سوہݨا ہتھ چھکیندا ہا، او پٹکی میں پسیل ٻدھا ہا۔ ہاں۔ او ہک توڑ تھا نہ جا چھی تاں مطلب جو میری پٹکی ڈھائے ڳئی میں ہی نہ ہاں۔ ٹھیک ہے۔ سمجھی سئیں؟ ٹھیک ہے۔ تکڑے بندے ہن، دا زور لڳدا ہا، ہک ٻئے دی او کچار، او رونق، او پیار۔ اڄ جو ونڄ ہوٹل تے کرسی تے ٻدھا ٻیٹھیں، یار ہݨ تہاݙا ٹائم مک ڳئے، روٹی کھا کے جی اٹھو ونڄو۔ نہ ٻٹ مری سڳدی، نہ کوئی نکھڑیے کوں مل سڳیا، صحیح ڳالھ۔ نہ کوئی اوندی گھاٹے وادھے۔ اڳے ٻہندے ہاسے، اٹھ اٹھ پہر شادی چلدی ہئی۔ ٻٹا منیندے ہن، ڳالھیں تھیندیاں ہن، ہک ٻئے دا ݙکھ سکھ، سلام دعا، گزر گزران دا پتہ لڳدا۔ ہݨ بالکل اساں لوک تاں یا جیندے نہ ہوں یا اے رواج نہ آیا ہویا۔ اچھا، اے ݙسیندے پئے ہاوے تساں، ہک زمانے میکوں یاد ہے جو ہک او پتہ نہیں کیڑھا ڈاکو ہا، اونکوں پکڑ آئے ہن حکومت۔ منگن کلاتی ہا۔ پیسے گھندی ہئی، اونکوں گولی نہ لڳدی ہئی۔ گولی نہ لڳدی۔ اے بلوچ جݙاں ڈاکا پئے پچادھ کنے آئے نا، اے گولی مندری ودے ہن اپݨی، دج آلے جیلے آئے۔ اچھا۔ او کوئی کلام پڑھدے ہن، اوندے توں لڳدی۔ تعویذ ہا، جیڑھا کجھ ہا۔ ہاں۔ بس ہے بس۔ او بندے کوں لڳدی نہ ہئی۔ اونکوں گولی نہ لڳدی۔ اونکوں نکے نکے نشان تے ٹوکھانے ہن، او 2 روپے گھندے ہن، او ݙیکھانے ہن اونکوں۔ اچھا۔ حکومت ݙیکھݨے نہیں پئی ہئی۔ اچھا۔ جام پور ٻیٹھے جا موچی میں آکھیا جیں جیندا ہے۔ جوان ہے، بندوق چاتی آئے، ہاں۔ تعویذ ہی چاتی آئے۔ ہاں۔ میکوں آکھے، اے میکوں مڑھ ݙے۔ ٹھیک ہے۔ مڑھائی دا میکوں ݙے 500 روپیہ ہوں ویلے دا۔ ٹھیک ہے۔ آکھے دا میں کنے چھٹے، اے ہنے تیݙا ہے۔ ہاں۔ اے تیݙا ہے۔ ہاں۔ میکوں چاہ پلا، میں ہݨ اے 500 ٻئے میں کائنی۔ 500 ٻیا کر تے ݙے، ہاں جی، چاہ گھن آ، باقی تیݙے۔ چاہ گھن آیا۔ میکوں آکھے، اے پستول ہی توں، او جیلے تعویذ پا ٻیٹھے توں میکوں مار۔ میں کمبݨ پئے ڳیا، مرداں ہوں بھیݨ چودا، ہک مرے نہ شہر اچ قتل تھیندے۔ ہاں۔ ہݨ مرے دی تے مار نہ پیا، میں تیکوں مریندا پیا۔ ٹھیک ہے۔ کمبدیاں کمبدیاں مارے، میکوں کجھ نہیں تھیا۔ ٹھیک ہے۔ ہݨ آکھے، اے تعویذ توں پا، میں تیکوں مریندا۔ میں آکھیا، میکوں نہ مار، میں کمبدا پیا۔ اوں تعویذ ہی ٻدھایا چا چھک تے پستول ہی مار تے۔ میں ݙر کنے بے ہوش تھی ڳیا۔ جیلے اٹھیا او کائنا، میکوں کشا کائنا۔ گولی نہیں لڳی؟ نہیں لڳی گولی، میکوں نہیں لڳی، او تعویذ اپݨا لہائی تے نکھتا ڳیا۔ اچھا، ٻی ہک تساں ݙسݨے پئے، اے بھڳی ہوندی ہئی۔ ہاں، بھڳی ہوندی۔ اے کیا ہوندا؟ بھڳی دا چوریں دے ٹول ہوندے ہن۔ ہاں۔ او آ تے لٹ گھندے ہن۔ ٹھیک ہے۔ اے مال میرا جیویں ٻدھا پئے، اے کھول گھندے ہن۔ ٹھیک ہے۔ جے بوچھݨ کوں پٹکے کوں کر ٻیا تاں کجھ نہ، مریندے نہ ہن۔ بوچھݨ کوں پا ٻیا۔ اے نہ ٻدھ ٻیا، اے کھول کے بوچھݨ پا، میں تریمت آں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ توں کوں نہ مریندے ہن۔ ہاں۔ تریمتی کوں نہ مریندے ہن۔ اچھا۔ بھلا مال کھس گھندے ہن۔ او نہ کھڑدے ہن، نہ کشا ہے۔ سیفاں دے پچادھو کھوہ ہے بھنڈا۔ ہݨ ایمان اوندا نشان پئے۔ او کھوہ چاڑھی پئن تو تریمت اللہ دا ناں گھتے دا میکوں جیڑھا ہے تساں اے مال چھڑوا ݙیو۔ ہاں۔ انہاں آکھیا، اے بیوہ عورت دا مال ہے، اے ولا ݙے، ݙی جا ونڄ کھسو، جیڑھا کجھ کرو، کرو ونڄ۔ ہاں۔ انہاں آکھیا، اساں اڄ تئیں مال کہیں نہیں گھدا، بیوہ ہووے، کوئی ہووے، اساں کہیں کوں نہیں سے ݙیندے۔ صحیح۔ پچھے اتھائیں بھیڑین۔ او چوریں کوں کٹین۔ مال اتنے میکوں کھس ݙتے نے۔ انہاں آکھیا، تساں ٻیر کھادی کھڑو، اساں جوان ڳول اسوں والا تہاݙا جوان آن بھڑیسوں، اساں ولسوں صحیح۔ مطلب، او جیڑھے بندے بھیڑے پئن، انہیں دا بیوہ نال کوئی تعلق کائنا؟ کائنا، کائنا۔ او صرف ایویں دھاں ہن ݙتی ہے، اوندے راہ تے بھڑ ڳئے۔ واہ، واہ۔ ولا وت کھوہ چڑھیندے پئے ہن، وت او بندے ڳول آئے۔ او لنڈے دا ہک درکھاݨ ہا، او انہیں دا کھوہ چڑھیندا ہا۔ کھوہ بݨیندا ہا، سم چڑھیندا، کہیں کوں پتہ نہ لڳے۔ جی، جی۔ اونکوں آکھے، توں ممحود ہیں؟ انہیں چوں بھیڑاں لے چوں ہک ممحود ہا۔ اوں آکھیا، ہا، تاں میں ممحود ہاں۔ پچھاں جے تکڑا تھی وت اساں آ ڳئے۔ اے جو سݙ مارے، بندے آ ڳئے۔ انہیں چوں ہک بھرا انہیں دا جیڑھا گھر رک پئے۔ والا پیو آکھوا، ابا بھرا بھیڑے پئن، توں میں ہنے پرائے سارے نہیں مردا۔ بکھروا دی زمین جیڑھی ہوندا حصہ ہا، او لنڈے دے درکھاݨ کوں ݙاڈھے چا ݙتی ہئی۔ اوں آکھیا، توں بے غیرت ہیں، بے غیرت اولاد بھمدی نہیں۔ توڑے اپݨی اولاد ہسی۔ ہاں۔ اوں بے غیرتی کیتی ہے، بھراویں کوں بھڑدا ہویا، انہاں دے نال نہیں تھیا، انہاں کوں چھوڑ تو والا ہے۔ ہاں۔ پیو ہی غیرت دے وچ سکے پتر کوں وراثت حصہ زمین نہیں ݙتی، ہی کاوڑ کے۔ کجھ غیرت ہوندی ہئی، رکھ رکھاؤ ہوندا ہا، کوئی اپݨے دا احساس ہوندا ہا۔ میں تیکوں ݙساں، اے بگ آندے ہن ݙاچیاں آلے، ہاں۔ پٹھاݨے دے۔ ہاں۔ جوان پیا انہیں دا اٹھ ٻدھا۔ ٹھیک ہے۔ پٹھاݨے کوں پتہ لڳ ڳئے۔ پٹھاݨے دکائے اونکوں، پٹھاݨے کوں پتہ یکا ٻاہندے ہن بھئی اے ہی وستی دا کالا ہے۔ ٹھیک ہے۔ انہیں ولا ݙے تے ہوں وستی ݙو چڑھائے۔ وستی والے جو ڳئن سوٹے چاتی ہن تے پٹھاݨے دے اڳوں آ ڳئے۔ انہیں آکھیا، تہاݙا تاں کالا ہے۔ انہیں آکھیا، کالا ہے تے دھی چودا اساں آپ مریسوں، تیکوں نہیں سے مرݨ ݙے، ساݙا بھرا ہے۔ اے ہوندا حیا، اے ہوندا اپݨا رکھ رکھاؤ، اے ہوندی ہے کوئی ڳالھ۔ اچھا، میکوں ہک تہاݙی ڳالھ او بڑی چنڳی لڳی ہے، او ݙسیندے ہاوے، کوئی ہک جوان تریمت کڈھ ڳیا، اونکوں ٻہوں عرصہ ڳولیندے رہ ڳئے، تاں رات دا ولا ولیا تے بھل کراہیں میں کنے میں۔ جی، جی۔ ایہا ڳالھ ذرا میکوں تفصیل نال ݙسو۔ او اوندی بھیݨ کڈھ ڳیا۔ ہاں۔ اوہی لکدا رہ ڳئے، اوہی ڳولیندا رہ ڳئے۔ ٹھیک ہے۔ اونکوں یقین تھی ڳئے، جتھاں میں لکدا، ݙوجھے چوتھے ݙینہہ اتھاں آ ویندے۔ ہاں۔ پہلے ول ونڄاں ٹھاہی کروں۔ ہاں۔ او جو ہے جنگل ہوندے ہن، بھلدا بھلدا انہاں دی وستی آن سݙ مارے سی۔ ٹھیک ہے۔ میں چھبلی آیا کھڑا، ممتاز توں آونے، اللہ کنے میکوں پتہ لڳ ویسی۔ جی، بالکل۔ یا میں آن سݙاں تاں پتہ لڳ ویسی، بھئی چاچا آیا کھڑے۔ صحیح ہے۔ او نینگر بکا جوان بھلیا کھڑے، بھیݨ والے آکھے۔ ہاں۔ اتھاں کجھ نہیں آکھݨا۔ ٹھیک ہے۔ میں سال پچھوں رہ ڳیا۔ ولا اینکوں مریساں، میں آپ مریساں، اتھ نہیں سے مرنے۔ ساݙے ہݨ در تے آ ڳئے۔ جیڑھے ڳئے کولو پھلو خاں آکھیا، ناراض نہ تھی، توں کھڑی بھلیا، تہاݙی وستی، تہاݙی بھا او ٻلدی پئی ہے، توں ڳاہیں تے ونڄ۔ آکھے بھیݨ تے نہ کھیڑ ڳئے، آکھے بھیݨ دے نہ کھیڑنی تھی نکلیساں، ہݨ توں میݙا مہمان ہیں، اے کوئی گدھی ونڄ۔ اچھا ڳئے، او فجر کوں تریمتیں دی انہیں میڑھ پٹی ہے، یا تاں جیڑھا کم کیتے، اساں شرمسار ہوں، جیڑھا دل آکھے نہ کھیڑ ڳئے۔ انہاں آکھیا نمی نکلے نا مائی، جوانے کوں پٹھا ہے۔ ملا گھوڑے دے اڳے ہٹیاں کہیں جا ہوندیاں۔ بھئی جتنا عورتاں بوچھݨ گھنے، انہیں تو حیا ہوندا ہا، حیا ہوندا ہا۔ بوچھݨ پوان سی۔ ہݨ مطلب ݙیکھو، اے وݙا پن ہے کہ ہک تہاݙی عزت دا خراب آدمی بھل کراہیں تہاݙے در تے آ کھڑے، جینکوں ڳولیندے ڳولیندے تہاکوں عرصہ لڳ ڳئے۔ جی ہاں۔ اللہ ایویں سمجھو ہتھ اچ آن ݙتے۔ جی ہاں۔ لیکن ہک اینکوں کیا آکھسو تساں، مطلب غیرت اینکوں ہی آکھیا ویسی، میں تے اینکوں غیرت آکھساں۔ جی ہاں۔ کہ ہک بھلیا ہویا شخص آ ڳئے، اونکوں بجائے مارݨ کٹݨ دے، اونکوں تریمت ہی نہیں گھدی، جبکہ اوں خود آفر کیتی ہے کہ گھن گھنو اپݨی عورت۔ ولا انہیں دی غیرت کوں سلام ہے کہ انہیں انہیں دی غیرت کوں تسلیم کریندے ہوئے، وݙیپے کوں ݙیہدے ہوئے سویرے عورتاں میڑھ پٹھن۔ ولا انہیں عورتیں کوں احترام ݙے، بوچھݨ پوائن، انہیں کوں ولا رخصت کیتے نے۔ تے اے معاملہ مطلب ایں مکا۔ ہاں، فیصلہ کرو چا، جیڑھا تاں عورتاں نے میڑھ پٹھے، ڳالھ اوں ویلے مک ڳئی ہے۔ انہاں آکھیا، توں نہ کھڑسیں، کھڑساں۔ ہݨ ایندی، اے تیݙی بھیݨ کڈھی ودے۔ اوندی بھیݨ کواری ٻیٹھی، اساں ݙیندے پیوں، تاں راضی ہو گا خود۔ کیا ہاں لچڑپ تے کیا ہاں کجڑپ تے ادھیاں ٻوکاں خراب۔ نہ ہوندا ہا، کجھ حیا ہوندا ہا۔ توں ہݨ چھوٹے لا کیا چدے کھیݙدا ہاویں؟ اساں کوݙیاں کھیݙدے ہاں۔ کوݙیاں؟ ہاں۔ او کیویں ہوندیاں ہن کوݙیاں؟ اے سمندر وچوں نکلدیاں ہن؟ ہاں، ہاں، سمندروں نکلدیاں ہن۔ اچھا۔ ہاں۔ اے ٻدھکے ہوندے ہن ٻئے تے؟ ٻدھکے ہی کھیݙدے ہن۔ اچھا۔ ہاں۔ کوݙیاں جیڑھیاں ہوندیاں ہن، چار پائے وچ تاک لک چھپاکݨ ہوندی ہے۔ او اے سارے کم ہن پئے۔ ہن پئے۔ ہاں۔ تساں سکول ڳئے ہوئے؟ میں سکول پنج جماعتاں پڑھیا ہم۔ پنج؟ ہاں۔ اوں ویلے جا پنج ہی تے چنڳیاں ہوسن۔ پنج ہی ہے، کوئی جھنڈا ساݙی حالت کائنی۔ لوک سکولاں دا میں اڄ تعلیم ڈھیر تھی ہے۔ ڈھیر۔ ہاں، نکے ٻال ہن جیڑھے اساں کنے سیاݨے ہن۔ نہیں۔ لیکن انہیں کوں اے موبائل جو کھادی ویندے۔ موبائل کئی گھر برباد کینے او کریسی۔ ہاں۔ ولا اے جیڑھے فون دے فساد صرف ایہے نہیں جو ردھیپا اے ہے، اے جیڑھے رابطے تھی ویندن تے پچھے اوݙے ڳئے پئے تے اوݙے ڳئے پئے۔ ہݨ سندھ والے پاسے تے کم ہی فون تے چلدا پئے۔ تریمتیں گھدی کھڑن او۔ کہیں چھوار نال ایویں رابطہ چا کروایا، پچھے او یاری بݨا کراہیں چند ݙیہاڑیں بعد سݙیوسی، آ ولی میکوں مل ونڄ۔ جلے ملݨ ویندے پچھے ولا لکھیں دے ڈھیر ولدے۔ موبائل دے اے نقصان ہی ہن بس۔ اے ہاں پھر صحیح ویندے۔ ہاں۔ او آہدے موبائل ہے جیڑھا وستی دے وݙے کنے، ہک بندے کنے ہووے ہا۔ ہاں۔ کوئی ماضی دی اطلاع ݙیوے ہا، اوہو ݙیوے ہا۔ جے کوئی ڳالھ کوئی پچھے ہا تاں اوندی عزت ہی تھی پوے ہا۔ اے ساری جیڑھی ہے ٻی حرام زادگی، ٻال ہی چیندے، ذال ہی چیندے، او بہ چیندے، اے فساد ہے، فساد کھنڈائی پیا موبائل۔ بالکل۔ تے چاچے سائیں دیاں بڑیاں سوہݨیاں اور پیاریاں ڳالھیں سݨدے پئے سے۔ امید ہے تہاکوں چنڳیاں لڳیاں ہوسن۔ تے ولا انشاءاللہ ملاقات رہسی۔ میݙا اپݨا چاچا ہے، گھر دا جوان ہے، جیلے مرضی ٹر پواں۔ بزرگ ہے، پراݨیاں ڳالھیں، قیمتی ڳالھیں شیئر کریندے۔ اساں ولا او ویڈیو دی صورت ہے تہاݙی خدمت پیش کریندوں۔ شاید کوئی سبق آموز ڳالھ اوندے وچوں نکل آوے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ فی الحال اجازت ݙیو، اللہ حافظ۔